اللهم صل على محمد، ما شاء الله تبارك. تلقاها بلادي خاب، مناظر طبيعية لها شوق من ربي مزود بحنية. بلادي سقاها الله من وابل مزونه، تصبح صباح الخير والقاع مسقية، ويا زينها بالصبح تنفح بريح السيل وريح النخل والزرع حاجة خيالية. طبيعة طبيعة غير في خط تلقاها، إذا قال لك سحر الطبيعة فيه. يقول سقاها بلادي خب، مناظر طبيعية لها شوق من ربي مزود بحنية. بلادي سقاها الله من وابل مزونة، تصبح صباح الخير والقاعة مسقية، ويزينها بالصبح تنفح بريح السيل وريح النخل والزرع حاجة خيالية. طبيعة طبيعة غير في خب تلقاها، إذا قال لك سحر الطبيعة فيه هي. أفارق الهوى اشتاق والله ذي يعلم، وحتى وأنا مرتاح برضو السعودية، ولو الوضع غير الوضع ما غبت أنا عنها، ولكن حدث مقدار والنفس مبلية. ويا ربعنا حمى عليكم ويا للعاق، غدينا الضحية للسرقة والحرامية، من أسبابهم صرنا أجانب مثل ما قال، ولا فرقتنا غير دعوات حزبية. ويا أهل اليمن تكفون يكفي من الأحزاب، وخلوكم أخوة وانبذوا ذا السياسية، ولا بد من الأوضاع من الله تتحسن، أملنا كبير وربنا عالم النية. سلام. نعم والله نعم.